بسم الله الرحمن الرحيم. دائما مع سلسله ديال التمارين المتعلقين بالدرس ديال ليكواسيون دون دروات. الوغ في هاد لا فيديو غادي ناخذ الكوريكسيون ديال ليكزيرسيس 4. هذه دائما لاباج الثانيه ديال لي زيكزيرسيس. الوغ بالنسبه لليكزيرسيس 4، دون شاك كا بريسيزي سي لي دروات دي اي دلتا سون باراليل، يعني غادي نحاولوا نحدوا ولا نبينوا بان هاد لي دروات سون باراليل. الوغ لوبجيكتيف ديال هاد ليكزيرسيس est de déterminer si deux droites sont parallèles à partir de leur équation réduite. يعني غادي الهدف من هذا التمرين هو كيفاش يمكن لنا نبينوا باللي بان مستقيمين متوازيين من خلال معادلتهما المختصرتين. الوغ نذكر بلا رègle de parallélisme. On considère deux points de droite D et D'. D عندها l'équation réduite ou D' هذه هي l'équation réduite ديالها. Donc pour que D et D' soient parallèles باش يكونوا يعني parallèles signifie que A égale A'. C'est-à-dire que D et D' sont parallèles signifie que D, la droite D et D' ont même coefficient directeur ou bien en même pente, ou la pente هو هذا النمبر اللي هو devant le l'abscisse x. donc هذه هي لا ريغل، يعني باش تبين بان دو دروات سون باراليل خصك تمشي تقارن لي دو بونت دو دي et دي بريم. alors نمشيو نطبقوا هذه لا ريغل في ليكزيرسيس ديالنا. donc pour le premier cas, donc on a des d'équation y égale à moins 1 sur 4 fois x moins 2 et delta son équation est y égale à moins 0,25 x plus 1. Donc ici on a la pente de d c'est moins 1 sur 4 et la pente de delta c'est moins 1 c'est moins 0,25. donc ظاهريا كيبانوا مساويينش، ولكن خصنا نوضحوا واش كاين ليغاليتي ولا لا. et pour cela on va calculer moins 1 sur 4. donc voilà, donc on a moins 1 sur 4 vraiment égal à moins 1 moins 0,25 parce que la division d'un nombre négatif sur positif c'est négatif et 1 sur 4 c'est 0,25. alors d et d' en même pente, donc D et D' et D et delta pardon sont parallèles. بالنسبة le deuxième cas, donc ناخذ les deux droites. voilà, donc la droite D est d'équation y égale à la racine carrée de 2x moins 5 et delta son équation est y égale à 2 sur racine de 2x plus 0. الى بغينا نقولوا دونك هنا l'ordonnée à l'origine ما كتبوش باسكو نعتبروه plus 0. alors la pente de delta c'est 2 sur racine de 2, la pente de d c'est racine de 2. donc on va montrer que ces deux pentes sont égales. alors ou non bien sûr يمكن نبينوا واش متساويين ولا لا. دونك غادي ناخذوا 2 sur racine de 2 نحاولوا نشتغلوا فيها ونبينوا بانها كتساوي racine de 2. donc vous voyez ici, donc on va éliminer le radical en multipliant le bas et le haut par même nombre اللي هو racine carrée de 2. donc كنضربوا البسط والمقام في نفس العدد باش نتخلصوا من هذا لو راديكال. racine de 2 fois racine de 2 c'est racine de 2 au carré nous donne 2 et 2 fois racine de 2 qui est toujours 2 racine de 2. Après, on va simplifier par 2 et on obtient racine de 2. Alors, les deux pentes sont égales. 2 sur racine de 2 égale à racine de 2. D'où les deux droites D et delta sont parallèles. On passe au troisième cas. Alors, ناخذوا les deux droites D و delta. هنا كنلاحظوا delta ما واضحاش لا بونت ديالها ما معروفاش. لا بونت ما معروفاش علاش؟ باسكو ما عندناش اون ايكواسيون. هذه سيت اون ايكواسيون ولكن ماشي ايكواسيون ريدويت اللي مولفين حنا بحال هذا الشكل هذا او بحال هذا الشكل. دونك هذه اونتر بارونتيز كتسمى ايكواسيون كارتيزيان
يعني من بعد في الثانوي عاد تعرفوا عليها اكثر. دونك سيتي ايكواسيون كارتيزيان، ولكن حنا باش نعرفوا واش متوازيين ولا لا لابد خصنا نتعرفوا على لا بونت، وباش نتعرفوا على لا بونت الوغ هاد ليكواسيون غادي نحولوها سو فورم دون ايكواسيون réduite. Alors غادي ناخذوا ليكواسيون 6x moins 2y plus 1 égale à 0. دونك لو بيت ديالنا هو اننا هاد ليكواسيون خصنا نحولوها على الشكل ديال y égale un nombre fois x plus un nombre. دونك لو بيت ديالنا خصنا نحولوها لهذا الشكل. et pour cela دونك غادي نحاولوا ناخذوا هاد لو تيرم 6x et هاد لو تيرم 1 ناخذوهم لو دوزيام مومبر ونحتفظوا فقط ونخليو موان 2 زيغريك بطبيعه الحال بدوك القواعد ديال لي زيكواسيون اللي كنا كنشوفوا باش نتخلصوا من لي تيرم. الوغ غتكون عندنا موان 2 زيغريك ايغالا موان 6 اكس موان 1 بيان سور اون شونجون سيني كما شفنا في لي زيكواسيون كما قلت. الان باش تبقى لينا غير ايغريك، حنا ما بغيناش موان 2 زيغريك وانما بغينا ايغريك. الوغ اون فا ديفيزي par moins 2. Alors on divise chaque membre par moins 2. هنا غتبقى لينا y وهنا هاد لو مومبر غادي يرجع moins 6x moins 1 لو tout sur moins 2. كما قلنا لحد الساعه باقي ما بيناش ليكواسيون ريدويت، حيت ليكواسيون ريدويت كتكون x مكتوبه مع السطر، هنا مكتوبه في النيميراتور في البسط، دونك خصها تكون مع السطر ان نومبر فوا x. alors pour cela دونك غادي نحاولوا نفرقوا هاد الفراكسيون، غنفرقوه لدو فراكسيون. يعني غادي نكتبوها على شكل موان 6x sur موان 2 موان 1 sur موان 2. يعني نطبقوا القاعده ديال لي فراكسيون اللي معروفه دائما. الوغ غادي نحصلوا على هاد ليكواسيون. دونك 3x جبناها من موان 6x sur موان 2. موان 6 sur موان 2 سي 3 و بلس 1 sur 2 باسكو عندنا موان 1 sur moins 2. moins sur moins nous donne plus. Alors l'équation ديال دلتا devient كترجع على هذا الشكل اللي هي c'est une équation réduite. alors la pente ديال دلتا هي 3. الان نمشيو نقارنوها مع l'équation ديال d. on a d d'équation y égale 3x moins 1 sur 7. donc كنلاحظوا هنا on remarque ici qu'on a même pente. alors le d et d' sont parallèle. Alors voilà بالنسبه للكوريكسيون ديال هاد ليكزيرسيس. وفي ليكزيرسيس الثاني الان غير تعرفنا على لا ريغل ديال الباراليليزم، ولكن في ليكزيرسيس الخامس غادي ناخذوا لابليكاسيون ديال هاد لا ريغل